ڇا آهي؟ روز نوان ڊراما، روز ڪاري اکرن سان الائي ڇا لکيو وڃن، پوء الائي اسان کي گاريون ٿا ڏين، الائي ڪو نعرو آ. وچ ۾ ڳالهه اچي ڪونهي، ڏسان پوء متان ڪو لکيل ڪو پڙهيل ڪو ڇا چيز ٻيو. اي 2 منٽ ته بيهجان. اي ڇا آهي؟ يار ڳالهه ٻڌ. ٻڌاء. پڙهيل لکيل جوان لڳين ٿو. ها. ڪاوڙ وڏي ٿي ٿيو قرض ٿو مون تي گهڻي هلائي ڪو ٿو. ڪم جي ڳالهه ڪر. ڪم جي ڳالهه ڪر ڇا ڪو تون هينئر ڪهڙو ٽوپون هلائيندين وڃي. هي لکيل ڇا آهي؟ مون کي ڏس. اي بابا هي لکيل ڇا آهي؟ مون کي ڏس. دماغ صحيح اٿئي ڪونه اٿئي؟ دماغ ۾ صحيح آهي تنهنجو صحيح آهي دماغ. ڇا ڏسان توکي؟ اي بابا هي لکيل ڇا آهي؟ مون کي ڏس. اي خدا جو واسطو اٿئي نڪر. مون کان ڪو چٽو وٺ ڀاڳو ڏسان ڪو ٻيو وري الله ڪري ڪو ٻيو اچي. الله ڪري ڪو وري ٻيو اچي. اي 2 منٽ بيهجان يار. ڇا ٿيو بابا؟ اي يار لکيل ڇا آهي؟ مون کي ڏس. اي اهو مون کي ڏس، مون کي ڏس يا منهن ۾ ڇا ڪارو منهن ٿيل آهي منهنجو، مون کي ڪونه ڏسو. اي بابا هي لکيل ڇا آهي؟ اڙي بابا مون کي ڏس. ڇا ڏسان توکي؟ جسم پاتل اٿئي، چپل پاتل اٿئي، ٿورو مون کي به ته ڏس تون. تيري هئي الائي ڇا؟ اي بابا وڃ تون به ڪمايو. مون کي ڏس، مون کي ڏسڻ لاء ڪو تيار ئي ڪونهي. ٻه ڄڻا آيا، اهو ئي چئي ويا مون کي ڏس، مون کي ڏس، مون کي ڏس. ٽيون به هڪڙو اچي پيو، يا ساڳيا پٽڪا هوندس اهي ئي پير. اي 2 منٽ بيهجان. اي ڇا آهي؟ يار هي ڇا لکيل آهي؟ مون کي ڏس. سڀ صلاح ڪري نڪتا آهيون گهران کان يا پاڻ ۾ ڀائر آهيو مائٽ آهيو ڇا؟ جيڪو ٿو اچي مون کي ڏس. اهڙا ڀلا ٿي ويا آهيو ڇا ڀلا؟ اي ڄٽ پڙهين ها ته 2 اکر ڏسي ٻڌائين ها اسان کي. 2 اکر پڙهو ها نه. ها. ماڻهن کي روڊ تي بيهي ڪونه ٻڌايو ها يا پڇيو ها ماڻهن کان. ڇا آهي؟ هتي لکيل آهي مون کي ڏس. اڙي!